سجادے شریف بھراواں بزرگاؤ جائیں باندھ واسطے محنت کر آیا ہنے ہنے میرا بھرا پیا پڑھدا چاہندا آیا جو ہر اک عبادت کر لے ہن ماں دی قبر تو ودا کر کے آ کھڑی نانے دے روزے تے عقل مار کے آدھی نانا پتھر جھلن والی دھی دا سلام روزہ رسول چو آواز آئی میری دھی کئی بھرا دے خون دی نشانی آئی تا میں کڑی کھا شریفوں بھرا دے خون اچ رنگیا چولا کڑیا اس نبیاں دے سلطان دی آواز آئی میری دھی ایا چولا میری قبر تے پا نانے دا کھا من کے بھرا دا خون آلو دا چولا نانے دی قبر تے پایا اس روزہ رسول ایریاں تائیں ہل گئے جڈا نانے دی قبر ہل دی ڈٹھی علی دی شیر دل دی نانے دی قبر دوڑے کیا دی کو چولا دے ایک کے بچڑے دا تے تڑی قبر ہلا وے کھا گئی بی بی آدی جڈا شمار آیا اے او میرے ویر دے سارت بسم اللہ مولا تڑیاں دھیاں دے پردے سلامت رکھے بی بی رو رو کے پیا دی کو چولا دے ایک کے بچڑے دا تے تڑی قبر ہلا وے کھا گئی بی بی آدی جڈا شمار آیا اے او میرے ویر دے سر تے میں بھی ستر قدم تے آ گئی بی بی رو رو کے پیا دی میں کس دا ڈٹھا دعائے ظہور امام زمان علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائیہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل و النہار ولیا و حافظا و قائدا ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ ارزکا اتوا و تمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد و آل محمد دعا بادشاہ اللہ بانیان دا صفے ادا بچھایا مالک قبول فرماوے مالک ہر ادادار دی نوکری قبول فرماوے خلاق کائنات ساڈے ہادی برحق دا جلد ظہور فرماوے اپنی اپنی حاجت روائی بادشاہ دے ظہور و سلامتی دی خاطر مل کے صلوات پڑھ لو اللہم صلی علی محمد و آل محمد بسم اللہ الرحمن الرحیم فقال المعصوم علیہ السلام الامام و امام ولو کانا سبیہ صلوات سامعین کرام زیادہ نہیں نہایت ہی مختصر جے وقت وچ بادشاہ دی ڈیوٹی پڑھنا چاہنا ہے اجازت ایک دفعہ عزادار مینو بول کے دسے سن اے چن کیڑا ہے رجب رجب المرجب لفظ رجب نو ذہن چ رکھو میں ایتھے ہی جناب دے سامنے ایک دو گلاں کر کے تے ممبر چھوڑ دینا بسم اللہ میں ایو ہی تا دسنا ہے رجب جیڑا ہے نا جی اے میرے بعد دو عالم دین تشریف فرما نے پوچھ لیا ہے رجب ہے ایک نہر دا نام رجب ہے نہر دا نام تفصیل نہیں کوئی شرح نہیں اے کھالیاں تے ناراں دے کنڈیاں تے برجیاں لگی ہوندی ہیں لکھے ہوندا راجبا نمبر اتنا تے کھال نمبر اتنا انجے ایتھوں پتہ لگ گیا رجب ہے نہر مگر وہ نہر دنیا تے نہیں وہ نار ہے مالک کول اتھاں مسیتاں چوں وی سنیا ہے ممبراں تو وی سنیا ہے علماء انجے پڑھدے ہیں جیڑا اس نہر دا پانی ہے دودھ تو چٹا ہے تے شہد تو وستے رہو او مل سی کہنو ہر بندے دے او نصیب نہیں ہونا اے گل بڑی اوکھی جڑی آ سامنے گئی تے کر میں دینی ہے او سنار دا پانی انہاں بندیاں نو مل سی جڑے رجب دے روزے رکھ سی کم از کم ترائے روزے رجب دے رکھے اس نہر دے پانی پین دا حقدار مجلس ہو نہ گئی بھائی جان بس جلدی جلدی تاریخاں دسنا چاہنا ہر بندے دے علم وچ مجلس امام حسین بادشاہ درس آل محمد ہے ایک مدرسے دا سابقہ سٹوڈنٹ ہاں تے حق بندا ہے کوئی نہ کوئی گل ممبر تے ہووے جو کوئی نہ کوئی عزادار یاد کر کے جاوے
تو رزق علم تقسیم ہوندا ہے، کسے دی دل آزاری نہیں۔ یکم رجب المرجب نو تواڈے تے میرے پنجویں بادشاہ دی آمد ہے دنیا دا، تائے رجب نو سرکار امام علی نقی علیہ السلام دی شہادت ہے، پنج نو رجب نو اسے بادشاہ دی سرکار عام امام علی نقی سرکار دی آمد ہے، ہجری دا فرق ہے۔ نو رجب جڑی اج گزار دے پیو، اج ہے سرکار امام حسین بادشاہ دی جھولی چ چھوٹے علی دی آمد، آباد و شاد رہو۔ اسی اج دے دن نو ذہن چ رکھ سو، میں اتھے ایک بند پڑھ کے ممبر چھوڑ دے سان۔ نو رجب میرے اللہ نے سرکار امام حسین بادشاہ نو او پتر عطا کیتا ہے جڑا کربلا دی فوج دا فاتح ہے، پوری جنگ دا فاتح ہے۔ 11-13 رجب نو بادشاہ میر دی آمد، 15 نو ثانیہ زہرا دی شہادت، 22 رجب نو بادشاہ 6ویں امام دے نام دی ایک نیاز ہے۔ مجلس میں زیادہ پڑھ چکے ہیں، ایک بند ہی پڑھنا ہے، اس واسطے جلدی سفر کر رہے ہیں، ہر بندہ تاریخاں صرف ذہن چ رکھے۔ 22 رجب نو ساڈی ایک عید بھی ہے، 6ویں معصوم دے حکم دے مطابق ساڈی نیاز ہے، 6ویں امام جعفر صادق علیہ السلام دے حکم دے مطابق نیاز ہے، جن دی کم از کم فضیلت دی روایت ملدی ہے۔ جیڑا بندہ اس بادشاہ دی نیاز دا اہتمام کردا ہے، مالک اونوں سال تائیں بھوک نہیں آن دیندا، اون دے رزق وچ اضافہ ہوندا ہے، باقی بڑے فضائل ہیں۔ چونکہ وقت میرے سامنے، وقت شناس جیڑا بندہ نہیں مقرر نہیں ہو سکتا، میرا علاقہ ہے، میرا وطن ہے۔ بھائی جان آخری گل، 22 نو عید ہے، 24 رجب نو فتح خیبر ہے، او فتح 24 رجب نو او فتح خیبر ہے جس خیبر دے فتح ہون تو بعد علامہ لطیف نجفی صاحب چکوال والے او فرماندے ہوندے ہن کہ خیبر دی لٹ تو بعد مدینے دے بھکاری انہاں دے بچے سونے دیاں ڈلیاں نال گلیاں چ کھیڈ دے ہوندے سن۔ 25 رجب نو تواڈے تے میرے 7ویں امام دی شہادت ہے، 27 رجب نو معراج ہے، جو میرے اللہ فرمایا ہی جو عرش تیات میرے آ کے عرش نو مولا کر جا، ختم ڈیوٹی ایک دے ایک منٹ۔ اندے بعد ہے 28 رجب، 28 رجب اج نویں، انگلیاں تے دن گن لو، جیڑا اج ماں پتر دی پتر نو جھولی چ پا کے کائنات تو وڈیاں خوشیاں نا، ایو 28 رجب دی دیگر نو پتر نو ہاں نہ لا کدی بتول نہ ویڑا وستا رہے، زہرا دی نو ٹری ویندی میں بسم اللہ کر۔ میرا امام کول آیا ہے، بی بی وے کیا دی ہے، سردار اے پترے اج گنو نا کتنے دن آندا ہے۔ اس ویلے میرا امام فرمایا تو وطن تے ٹک پو، بی بی وارث دو وے کیا دی اج کتویں رات ہے، تیری ماں میرا کے موڈا ہلا کیا دی، پیاری نو تیریاں دھپاں تے بہن دی موسم آ گئی ہے، تیرے گرم پانی پیون دے موسم آ گئے نا۔ میری سینا دی یہ چابی آپ جندرا بند کر، جنوں دیونی ائی تے امام آدن تو پتر کو چا او در تے بیٹھی اونوں چابی دیونی ہے۔ گل سارا منظر کے بند چ پڑھنا چاہنا، میری سین پتر کو چایا ہے، بزرگ لکھ دین ٹورے وطن تو شرفا یس رب دے تے کیتیاں عباس منا دی غازی لان کر کے دیکھ کوئی فرد نہ گھر تو او بہری آوے پئی ٹر دی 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 زہرا دی اس لکھ لو لگ نال دیوار دے سگرا گئی تے ڈٹھی ترٹ دی سنگت پھرا دی او تڈا گش کر گئی جڈا برکے وچ ڈٹھی ٹور اسگر دی۔ عزت اللہ میرے امام فرمائے عباس کون رہ گئے، بس وقت نہیں مضمون مکمل سناواں۔ غریب کربلا دی آواز یہ غازی دا سامنے آ، کون رہ گیا ہے
وفاد خالق دی آواز یہ مولا اج اصغر دی ماں نہیں آئی صدقہ صدقہ جنہ رونے لکھے میرے پاسے امام فرمندن غازی تو نہ وانج میں آپ وینا درد مندوں جمبر دے گردو نواد مومنین جن رومنہ لکھے میرے پاسے میرے امام آئین تا سین رباب دی کیڑی حالت ہے جنہ دی خصوصا چھوٹی اولاد سر چاویا لکھے میرے پاسے میری سین میں اٹھارہ دے آڑھا دے علی اصغر نو آن اللہ کے او جوانہ بدرگاں ساڑھے ترائے سال دی دینو انگل دے نال لاؤ کے زہراؤ دے گھر دے پاس دے کیا دی بی بی میں تیرے در لہاون آئیے مارن تا نہ آئیے صدقہ صدقہ انشاءاللہ جائیں دے پردے ہونی ہائی کر کر رو من اللہ جی بسم اللہ کو ڈھل لگ دی گریبان دے گھام میں چھرو من دا جی میں لگ دفاع کھاں اور درد مندوں میں دے امام دیا کھی وسیعن سیر رو کے فرمدن اصغر دی ماں اگر میرے نال نہ آونا ویا میں کو پہلے دسے آجو میری زینب محمل چتھاک پئی ہے صدقہ صدقہ رون واسے بدرگو ہندے لفظن علی دی تو نیا کو کا منظور کرے میری سین دے گیا دی مولا میں دا ہی کس گرے لکھ ہویا میں تیرے نانے دے دین تو قربان کر دے ماں ودس گر دی ماں محمل کیوں نہیں آ بیٹھی بی بی دے گیا دی مولا تو دا اپنا حکم نہیں ہر بی بی اپنے گھر کو تالا مارے تے چابی سورا دی ہتھاں دے وے مولا کنیز ایا مجبوری بنیے سورا دی ماں مویے میں ماں بان کے پال ہے آج جو میں چابی بیمار دی ہتھاں تے رکھے مت انہوں سکی ماں یاد آ جاوے رو کے وین کر کیا کھے اممہ آج میں دی سکی ماں ہوئے آمیں گناہ لگ دیون صدقہ صدقہ شاللہ جائیں دے پردے ہونی امام فرمین دے پہن میری امیر تو زیادہ رونے شاللہ دیاں دے غم اچنا روے امام فرمین اصغر دی ماں چابی من دے میں جانا میری غریب دی جانے درد بندو میری امام اتھائیں جتا میری سائن چابیاں دے دیر دے سامنے بیٹھی آئی ਇਹਦਾ ਤਾਲਾ ਸਾਰੇ ਜਾਣਦੇ ਹੋ ਇੱਕ ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦ ਪਿਆ ਹੁੰਦਾ ਹੋਵੇ ਧੀਆਂ ਦੇ ਰੋਵਨ ਨਹੀਂ ਬੰਦ ਹੁੰਦੇ ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ 40 ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦ ਪਿਆ ਹੁੰਦਾ ਹੀ ਹੈ ਉਹ ਇਹਦਾ ਤਾਲੇ ਹੁੰਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਮੇਰੀ ਸੈਣ ਦੀ ਅੱਖਾਂ ਨੇ ਗੁੱਸਾਵਣ ਦੇ ਬਦਲੇ ਨਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਆਓ ਕਿ ਬਹਿ ਕੇ ਨਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੇ ਨੇ ਅਸਗਰ ਦੀ ਬੇਨ ਮੁਸਾਫਰ ਬਾਬੇ ਦਾ ਸਲਾਮ ਹੋਵੀ ਜਿੰਨਾ ਬੰਦਿਆਂ ਦੇ ਮਜ਼ਹਬ ਵਿੱਚ ਰੋਵਣੇ ਉਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਦੇ ਨਾਲ ਗੱਲ ਹੈ ਤਾਲਾ ਮੇਰੀ ਸੈਨ ਦੇਖਿਆ ਦੀ ਬਾਬਾ ਦੀ ਬਿਮਾਰ ਦਾ ਸਲਾਮ ਹੋਵੀ ਹੈ ਮੇਰੀ ਇਮਾਮ ਦੇ ਪਾਸ ਦੇਖ ਮੇਰੀ ਸੈਨਾ ਦੇ ਬਾਬਾ ਦੀ ਬਿਮਾਰ ਸੁਣਾਓ ਜ਼ਬੂਰ ਸੁਣਾਓ ਇੰਜੀਲ ਸੁਣਾਓ ਤੌਰੇ ਸੁਣਾਓ ਜ਼ਬੂਰ ਸੁਣਾਓ ਇੰਜੀਲ ਸੁਣਾਓ ਜਾਂ ਕੁਰਾਨ ਸੁਣਾਓ ਤੌਰੇ ਆ ਚੁੱਕੀ ਜ਼ਬੂਰ ਆ ਚੁੱਕੀ انجیل آ چکی قرآن آیا نہیں پتا چلا کہ قرآن نہ آنے سے پہلے جو قرآن سنائے اللہ انہیں سورہ رحمان میں یاد کرتا ہے سورہ رحمان میں اللہ نے یہی کہا ہے کہ پہلے ہم نے علم قرآن دیا پھر خلق کیا پھر کہا کہ اس کو جا کے بیان کرو یہی وجہ تھی کہ جناب رسالت باب نے نہ توریت سنی نہ زبور سنی نہ انجیل سنی بلکہ کہا قرآن سناؤ قرآن کی بھی وہ سورہ مولا نے پڑھی سورہ مومنون قد افلح المومنون تحقیق فلاح پانے والے ہیں مومن مولا نے آپ کو اسی وقت سند دے دی تھی خوش قسمت ہے آپ لوگ میں آج ہی وہ ایک واقعہ پڑھ رہا تھا کہ جب قیامت کے دن کفار کو عذاب الہی ہو رہا ہوگا تو وہ کہیں گے کہ کاش ہم مٹی ہوتے یا لیتنی کن تو ترابا تو یہاں پہ ابن عباس ہی راوی ہے وہ کہتے ہیں کہ لوگوں کو سمجھ نہیں آئی کافر کہہ کیا رہے تھے جب علی والوں کو انعام مل رہے ہوں گے اس وقت یہ کافر کہے گے کاش ہم بھوت ترابی ہوتے کاش ہم بھی بھوت ترابی ہوتے تاکہ یہ انعامات بھی ہمیں ملتے اور یہی چیز ہے آخری ایک واقعہ چھوٹا سا بیان کروں اور آپ کی زحمتیں تمام کروں جناب سلیمان فارسی واقعاً تاب صحابی صحابی تو اور بھی ہیں لیکن جو اتباع رسول میں اپنی زندگی گزارے اسے صحابی کہا جاتا ہے اتباع رسول میں
رسول کی اطاعت میں، اور رسول کو کہنا پڑے السلیمان و اہل بیت منا، سلیمان ہماری اہل بیت میں سے ہے. اس سلیمان نے ایک دفعہ کہتے ہیں یا رسول اللہ، مجمع بیٹھا ہوا تھا، کہتا ہے یا رسول اللہ ایک سوال میرے ذہن کو پریشان کرتا ہے، ہر وقت میں پریشان رہتا ہوں. کہا کیا ہے سلیمان؟ کہا سلیمان نے، کہا یا رسول اللہ اگر آپ اجازت دے تو میں سوال آپ کے سامنے پیش کروں. کہا سلیمان بتاؤ. کہا یا رسول اللہ کبھی کبھار ایسا ہوتا ہے، مجمع ہوتا ہے توحید کا مخالف، ہم اس میں بیٹھے ہوتے ہیں، اللہ کی وحدانیت کی بات کرتے ہیں، اللہ کی وحدانیت کی بات کرتے ہیں تو کسی کا چہرہ بگڑتا نہیں. توجہ کیجئے گا میری بات پہ، آخری بات ہے، موضوع بہت لمبا تھا لیکن چھوٹا کر کے. یا رسول اللہ توحید کے نام ماننے والے بھی مجمع میں بیٹھے ہوتے ہیں، ہم توحید کی بات کرتے ہیں، اللہ کی بات کرتے ہیں، ان کے چہرے میں ضبط رہتا ہے، ان کا چہرہ بگڑتا نہیں. یا رسول اللہ کبھی کبھی مجمع بیٹھا ہوتا ہے آپ کا مخالف، آپ کا مخالف، ہم آپ کی بات کرتے ہیں، ان کے چہرے پر آثار نظر نہیں آتے. یا رسول اللہ کبھی کبھار ایسا بھی ہوتا ہے، مجمع ہوتا ہے علی کا مخالف، مجمع ہوتا ہے علی کا مخالف، ہم جب علی کی بات کرتے ہیں ان کے چہرے پر ضبط نہیں رہتا، چہرے بگڑ جاتے ہیں. اٹھے پیغمبر اپنی جگہ سے، سلیمان کے چہرے کا، ماتھے کا بوسہ لے کے کہتے ہیں سلیمان اللہ کا نام ماننے والا حلالی ہو سکتا ہے؟ اللہ کا نام ماننے والا حلالی ہو سکتا ہے؟ جیسے فرعون تھا، جیسے فرعون تھا، میرا نام ماننے والا حلالی ہو سکتا ہے جیسے ابو لہب تھا؟ اے سلیمان علی کا نام ماننے والے کی شرط یہی ہے کہ وہ حرامی ہوتا ہے. علی کے نام ماننے والے کی شرط یہی ہے، اور اسی لیے پیغمبر فرما رہے ہیں اے علی تو اس سے وہ محبت نہیں کرے گا جو حرامی ہوگا، اور تو اس سے وہ مودت نہیں کرے گا جو حرامی ہوگا، اور تو اس سے کبھی بغاوت وہ نہیں کرے گا جو حلالی ہوگا. وصلی اللہ علی محمد والے طیبین.